چي ٻه هنڌ ٺاهيم، اهي به کائي کپائي ويا. اهي ڏاڙهين سان جوان گهر ڄنگهه ڄنگهه تي چاڙهي ويٺا آهن ته ايترو نٿو ٿين ته ڪو وڃي ڪمائي ۽ ڪجهه آڻيون گهر. سو رپين جو ڇاهي هڪڙو ڪتو به نه مٽريس، اهو به نه ڪمائيني. اسان زائفون هون تڏهن به رومال ويهاڻا ڪري 2-3 هزار رپيا ڪمايون ٿيون. هنن کي ڇڙي ڇڏ ته رومال ڪلهي تي رکي ۽ هوٽل وسائين. ماء نه چوين ڪجهه. ماء جي تسلي ٻڌن ٿا، وڙهن ماء سان، جا هن ويچاري به چئي چئي چپ ڪئي. ڀلا ڇا ڪري؟ اهي پڇاڙي جا ڏک ڏسڻ ڏاڍا ڏکيا آهن. الله اولاد ڏي ته فرمانبردار ڏي. اهو ته آهي چاچي. گهڻا ڀائر آهن؟ پنج هن نڀاڳا. وڏو وڏو پرڻيل آ، اهو هنن کان ڌار آهي. باقي اهي چار جيڪي آهن اهي گڏ آهن پاڻ ۾. اهو به ماسي ماپي نٿي جو سر اٿن جو هلايون ٿي اچين. انهي جي وئي کان پوء اهي ڪاٿي رهي سگهندا گڏ. اهي مانجا لوظ ياد رکجانء. جيئري رهينء ته ٻڌائينديسانء. هي وڙهندا پاڻ ۾. جيئري رهينء ته، معنيٰ ات به توکي لڳي ٿو ته پهريون مان مرندس. مان ڇو مران پهريون؟ تون مر پهريون، تون به ته مري سگهين ٿي نه. فقير مان کي ڍارو ته هڻي ڏي، مان سان ڪنهن جي نٿي لڳي. سنگ چوڙڪي پاوڙي، گز موتي گا هار، لٽڪ چڙهي پدمڙي، ٻاتر سو ٻاڻ، گلابي سي جنجيرو هلي، هدو حضرت پير جو، ڪڙو مديني قرآن جو. ڀلا نازي جي شادي ٿيندي نه ٿيندي؟ بسم الله الرحمٰن الرحيم اکوڪ پان ڪا پتلا، هنومان ٻيڙا، چڪر کيل، واهه کيل، پليت کيل، ڀوت کيل، دارودا کيل، پڪارا لاگي 1,80,000، بري پير بيگم ڪا، ستنام آدي شڪرانو شفاء الله شفاء قرآن. هي ڇا جي لاء ڪري هوندو آهي ڪلام ته جيڪي نياڻي گهر ۾ بي نصيب آهي ان جي مقدر جو سايو نٿو کلي ان جي مٿان اهو ست چڪر پڙهائي ڪرڻي پوندي. مديني جي ڪرمن سين ان کي ساهت ستارو ملندو، ڀلو ذهن ملندو، اهو گهر ۾ بي چين بي سڪون نه رهندي. عيد اچي مٿون بيٺي آ معتبر، ڪو لٽن جو جوڙو، ڪو سينڊل، هونء ته ڪونه ٿا وٺون، اهو سالين وڪالي عيد اچي به اسان جو حق ناهي. خاندان مهانگپ لڳي پئي آ، ڏسين ٿي ماڻهو پيٽ کان پريشان هن، لٽن جي اگهه کي ته باهه لڳي وئي آ. ملوڪان ڪا مڙس دبئي مون جوڙو منهنجو آ، اسان هتون به نه وٺون. هو ڪل ڀاتي هن ٽي، ٻيو دبئي جو پئسو آ. اسان جي آقا ماشاءالله اسٽار پريوار لڳي پئي آ. هي به شڪر آ جو نازي کي سرڪاري نوڪري ملي آ ته مڙئي ٽيڪ ٿي پئي آ، نه ته اسان جي پوري ڪاٿي پئي آ. هاڻي انهن ماهوارن ٽن هزارن ۾ غريب ڪونه شيندؤ. گهر ۾ ڇڙي تون آن ڇا؟ توکي جو جوڙو وٺي ڏيان ته ڌيء چوندي ابا باقي مان ڪهڙو ڏوهه ڪيو؟ نونهن جي پهرين عيد اهي. هو به چوندي لازمي مان به جوڙو وٺان. امان جو به حق آ. پٽ چوندو ماين کي وٺي ٿو ڏين باقي مان کي ڇا ڪانه. باقي رهيس مان، مانجي جوڙي جو خير آ. مان پاتو نه پاتو ساڳي ڳالهه آ. مان جوڙو گهريو ونگ ڏس ته ڪهڙو ٿو هڻي. مان ٻين سان ٻڌل نه ٿم آهي. مان کي پنهنجو جوڙو وٺي ڏي. شادي کان پهريون ته وڏيون ڊراڙا هڻندي هئين ته مان توکي خوش رکندس. هاڻي تنهنجون مجبوريون آهن. هر شيء تنهنجي سامهون آ، اڃا توکي منهنجي حال جي خبر نٿي پئي. ڀلا ٿورو نانگ ڏيکار. مس فاريا خوش لڳي پئي آن. جي جي مان بلڪل ٺيڪ آهيان توهان ڪيئن آهيو؟ مان به چاق لڳي پئي آهيان. مان اصل ۾ توهان ڏي ان ڪري آيس ته چنٽو اسڪول جي واش روم واري ڀت تي نه I love you miss Faria ٿو لکي. لکڻ اچيس ٿو نه؟ پر اهو ته غلط آهي نه، ٿري ڪلاس جو اسٽوڊنٽ ٿي ڪري ۽ اهي ڪم اٿس، سڄي اسڪول ۾ ٻار اهو ٿا چون ته ڪو اسٽوڊنٽ مس فاريا سان لو ڪندو آ. لو معنيٰ ڪيئن؟ لو معنيٰ پيار. آ. ڪير ڪندو آ مس توسان پيار؟ نڀاڳو اڌو آ ڇا؟ توهان جو چنٽو، اهو ئي ته مان توهان کي ٻڌايان پئي. واش روم جي ڀتين تي I love you miss Faria ٿو لکي. پهريان ته اسان سڀ پريشان هياسين ته آخر اهو لکي ڪير ٿو؟ پوء مان هن جي رائيٽنگ سڃاتي. ريٽنگ ڀلي اٿس. توهان رائيٽنگ کي ڇو ٿا ڏسو؟ هن وقت اسان ڪنهن مسئلي تي پيا ڳالهايون. اهو سٺو عمل ته ناهي نه. مس گهر ۾ اها حرڪت ڪري ته مان سمجهايانس به سهي. هاڻي اسڪول ۾ وڃي جو ڪنو ٿو ملي ته مان اتي ڇا ڪيانس؟ توهان سمجهائي ته سگهوس ٿا نه؟ ڇا سمجهايانس؟ سمجهايوس ته اسڪول جي واش روم جي ڀتين تي آء لو يو لکڻ سان محبتون ملن ها نه ته عاشق ائين خوار خراب نه ٿين ها. مان جي ته اصل ئي سمجهندو. او مس مان جي چوڻ ۾ ئي ناهي. هن جي فادر سان ڳالهايان اهو سمجهائيس. غلام بيگ جو ههڙي سهڻي مس ڏٺي ته هن جو هيانء هرکي پوندو، وتي نه وري اسڪول جا چڪر ڪاٽيندو. فادر مس هن جو گذاري ويو آ. او، ڪڏهن؟ ڪجهه ڏينهن ٿيا اٿس. پر ان ڏينهن ته توهان چئو پيا ته فادر زنده اٿس. پوء ان ڏينهن ته زنده هيو نه، مان کي ڪوڙ جي عادت نه ٿي. پوء ڪڏهن گذاري ويو آ؟ رات سنجهي سان نماز پڙهي آيو آ، ماني کاڌي اٿئين، ويٺو آ، ڳالهائي ٿو، اصلي چڱو ڀلو. پوء مري ڪيئن ويو؟ عزت سان چئو ته گذاري ڪيئن ويو ڪنه مري ڪيئن ويو؟ سوري، گذاري ڪيئن ويو؟ نه، مان کي ٻڌائي ويو ته مان هيئن ٿو گذاري وڃان. نه، I مين رات توهان جو مڙس گذاري ويو ۽ توهان کي ڪو فرق ئي نٿو پئي؟ اسان جي گهٽ لڳندي هئي نه. ڀلي گهٽ لڳي، ڪو تڏو رکبو آ ڪو ڇا؟ مس هٿ ڏسين ٿي، مان اڳي ئي فريشان آ، مان کي وڌيڪ ذليل نه ڪر، چنٽو کي وٺي ڪٽ، الله هٿ ڏنا ٿي. ڏسڻ ۾ ته ماشاءالله مان کون سوکي آن، هڪڙو آئونٺي جيترو ڇورو توکان نٿو سنڀالجي پيو. مسيان پنهنجي پر ۾ گڏهيان ڪنه ٽڪي جو ارڪان نه ٿي. مان مسيو جان ته توکي مان پورو ڪلاس جيڪو آهي اهو سڌاري ڏيان ها. هي مسيون ٿيون هن الاء سون ٻه درجا پڙهيل هجان ها نه ڀنڀور کي باهيون ڏيان ها. الائي ڪهڙي هٿ توهان کي مسين پڙهايو آهي الائي سرين پڙهايو اٿو. ارڪان ٽڪي جو نه اٿو. هيترڙو آئونٺي جيترو ئي ڇورو اهو. وٺي هڪڙي ٻه لپاٽ واهه ته ڪيئن ٿو سڌو ٿي گهمندو وتي. آئي آ اتو ٽپال کڻي ته مان کي ٻڌائڻ ته. ڇوڪرو نٿو پڙهي، فلاڻي شيء ڪري ٿو. اسان سان جو سڌرا نه ته توهان کي ڇا ڪا فيسا ڏيون ها، توهان ڏي ڇو موڪليون ها. توهان ڏي موڪليو ته اسان کي سڌاري ڏيو نه. روز اهو ڍڳي بيٺي آ، رمضان جو مهينو به نٿي ڏسين. مان کي حيا ٿي اچي ته هاڻي مهمان کان پڇان چانهه جو ڪن نه، تون اهو ڀڳي بيٺي آ. اڄ فلاڻ ڪيو آ چنٽو، اڄ ڍمڪاڻ ڪيو آ. تون باقي ڇا تي آ ايڏي ساري ماشاءالله ويلي تي ٽي رڳڙا کائڻ واري مس ٿي آ پنهنجي پر ۾. مڙس مريو ٿي. سوال جواب ڪرڻ کان شڪي نه ٿي ٿئين. چڱو ڀلا چئي ڏيکار ڪري، باگڙين جي بند تي ٻه بگا گابا ڀڳا ڪري. اهو ڏکيو آ، اهو مان ڪونه چوندس. چئو چئو شاهس ڪري، ڪوشش ته ڪر نه ڪري. باگڙين جي بند تي ٻه بگا گابا ڀڳا، باگڙين جي بند تي ٻه ڪتا ڀڳا. ڪتا نه ڪري، بگا گابا ڪري. باگڙين جي بند تي ٻه بگا گابا پڻهين ڇڏي ويو ڪنه ماڻي ڇڏي وئي. چاچائين ڇڏي ويو ڪري. بڇڙي جلدي جلدي ۾ چئي ڏيکار نه ڪري. ڪڏ ابتا سبتا سوال ٿي ڪري ڪري. مان کون ڪونه ٿيندو هي ڀرڳڻ. تون ڪري سگهين ٿي ڪري. ڏس ٻاهر جڏهن گهمڻ سکندو آ ڪري ته ڪرندو آ ڪري، ٿاٻڙندو آ ڪري پر وري به اٿندو آ نه ڪري. نه تو وانگي جو چوي ڪري ته مان نه ڪري سگهندم ڪري، مان ڪري پوندم ڪري ته پوء اهو ٻار ڪڏهن به گهمڻ سکندو ڪري. اهي ٽيڪرا نه ڏي، سڀ سمجهان ٿي مان. ڪهڙو لهي ويندينء ڪري، چئي ڏيکار ڪري. باگڙين جي بند تي ٻه بگا گابا ڀڳا، باگڙين جي بند تي ٻه بگا گابا ڀڳا، باگڙين جي بند تي ٻه بگا گاگابا ڀڳا. هي وٺ ڪري.